سامعین محترم، اب جناب کے سامنے مصور غم جناب ذاکر نعلین حیدر جام نوتک، ان کے بعد استاد الذاکرین شہنشاہ فضل صاحب، جناب ذاکر محمد بخش قصورا، بستی قصورا، ان کے بعد مصور غم جناب ذاکر ابو ذر خان سلطان والا نوتک، ان کے بعد شہنشاہ فضل صاحب، جناب ذاکر استقبال خان بلوچ خانسر، ان کے بعد قاری القصائد ملک پاکستان کی نامور ہستی شہنشاہ فضل صاحب، جناب ذاکر اصغر ایم اے کروڑ، ان کے بعد مصور غم جناب ذاکر طاہر عباس نوتک، ان کے بعد سید الذاکرین جناب ذاکر سید غلام حیدر شاہ صاحب سلطان والا نوتک۔ خاندان آل محمد کی عظمت پر دل کی گہرائیوں کے ساتھ بلند تر صلوات۔ انشاءاللہ تعالیٰ قبلہ سید الیاس رضا بخاری خانسر انشاءاللہ 3 وڄے پڑھسن اور انہاں توں فوراً بعد 4 وڄے جناب ذاکر سردار محمد موسیٰ خان پڑھسن۔ آؤ جی۔ بابا، انہاں توں بعد تساں۔ کوئی مہربانی۔ دعا ظہور امام زمان علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم ولیک الحجۃ بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا مولاتی یا سیدۃ اغیثینی، یا مولاتی یا سیدۃ اغیثینی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عبادت کرو، صلوات پڑھو۔ مجلس دے اہتمام دی قبولیت واسطے اچی صلوات۔ اللہم صل علی۔ بیماراں دی صحت یابی واسطے، قیدیاں دی رہائی واسطے، وسعت رزق واسطے، امام منتقم دی آمد اور سلامتی واسطے مل کے اچی صلوات۔ اللہم۔ مالک کائنات چوݙاں دی عزت دا صدقہ، تہاݙا ہک ہک قدم، ہک ہک ساہ عبادت شمار ہوئے۔ مالک تہاݙی زندگی کرے۔ سیدات صدقہ مالک بانیان کوں وسیع توں وسیع رزق عطا فرماوے۔ مالک میݙے بھائی ثناء اللہ دی زندگی دراز فرماوے۔ مسافر شام انہاں کوں آخری ساہ تک کہیں کمینے دا محتاج نہ کرے۔ جتنے آئے ٻیٹھے ہو اتنے تک موت نہ آوے۔ جے تئیں او جاہ نہ ݙیکھو جتھاں بھرا کسدا رہیے تے بھیݨ منتاں کریندی رہی۔ دعائیں دی قبولیت واسطے مل کے ہک صلوات۔ اجازت ہے بابا؟ 61 ہجری تے 10 محرم جمعے دا ݙینہہ ہے، حسین چپ ہے۔ گھنݨی تہاݙے کول دعا ہے۔ مومن دل دے وچ دعا چا کرے، اے بہت بڑا انعام ہے۔ 61 ہجری تے 10 محرم جمعے دا ݙینہہ ہے، حسین چپ ہے۔ فلک تے زردی، فضا پریشاں، زمیں اداس ہے، حسین چپ ہے۔ چفیر تیر ہن، زخم کثیر ہن، عجیب قیاس ہے، حسین چپ ہے۔ ذبیح دے بابے دا لاش اکبر تے پھٹ جگر ڳئے، حسین چپ ہے۔ بسم اللہ، نوکر، نوکر لکھ دفعہ آہدا رہاں۔ ذبیح دے بابے دا لاش اکبر، شالا کوئی ضعیف جوان پتر دی موت نہ ݙیکھے۔ ذبیح دے بابے دا لاش اکبر تے پھٹ جگر ڳئے، حسین چپ ہے۔ صغیر اصغر تڑپ تڑپ کے ہتھاں تے مر ڳئے، حسین چپ ہے۔ ہتھاں تے لخت جگر دا خون ہے، تباہ دے وچ اضطراب کوئی نہیں۔ خدا دا پئے ہݨ آواز آندا، حسین تیݙا جواب کوئی نہیں۔ حسین دی عزت تے مل کے صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله. الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد لله الذي نور قلوبنا بمصائب الحسین۔ مل کے صلوات۔ الصلاة والسلام على وفيه ووزيره وخليفته وابن عمه ووارث علمه، علم الأولين والآخرين۔ بلند صلوات۔ وزينة المسجد والمنبر وفاوة العهد والبدر والحنين وأمير العالم أبي الحسن والحسين۔ اچی صلوات۔ سيد الأولياء إمام الهدى أمير المؤمنين نجف دے والی دی عزت تے اچی صلوات۔ وعلى حصان المسموم وعلى حسين المظلوم المقتول المجبور المذبوح من القفا بلا جرم ولا خطا۔ آہدا پیاں بے جرم بھرا دی لاش اتے تے آئی بھیݨ جا وقت اخیر، ٻیٹھی ردھے ہوئے ہتھاں نال ہٹاوے بی بی لاش توں پتھر تے تیر۔ زندگیاں دراز۔ فاتح شام بی بی راضی ہوئی، ہائے کر کے رووݨ آلا حسین دا غریب جیہاں ذاکراں دعا پیا کرینداں، شالا اپݨے ݙکھاں چ ہائے کر کے کݙاہیں نہ روویں۔ قسمت علی بادشاہ دیاں دھیاں دی زندگی دراز ہوئے۔ نوکراں، بے جرم بھرا دی لاش تے، تے آئی بھیݨ جا وقت اخیر، او ٻیٹھی ردھے ہوئے ہتھاں نال ہٹاوے بی بی لاش توں پتھر تے۔ زندگیاں دراز۔ ٻیٹھی ردھے ہوئے ہتھاں نال ہٹاوے بی بی لاش توں پتھر تے۔ او لٹی ہوئی شام غریباں دی، تے ݙٹھا ظہر دا لٹیا ویر، ہک ہتھ دیاں انگلیاں ہے او چار ݙٹھیاں، بس غش کر ڳئی ہمشیر۔ سیدہ راضی، نوکراں لکھ دفعہ در۔ عزت آلیو، کوئی انتظار نہیں۔ او ہنج آپ ہوئے جیندے تلے بتول دا رومال۔ سردار صاحب، اللہ گواہ ہے، شبیر دی شہادت دے بعد مقتل گاہ چوں گزرݨ لڳی ہے، ویݨ کر کے آہدی ہے، سجاد محمل رو۔ آواز آئی ہے، اماں، اتھائیں تیݙے بھرا مار نال روک۔ بی بی آہدی ہے، وعدہ یاد آ ڳئے۔ کیڑھا وعدہ؟ رووݨا تاں اپݨی عاقبت واسطے، عزت آلیو۔ علی دی دھی ویݨ کر کے آہدی ہے، وسدا ویلا مدینے دا شہر۔ بی بی آہدی ہے، نندر آ ڳئی ہے، سورج دیاں کرناں آئیاں، تیݙا بابا آیا، ہتھاں دی چھاں بݨائی۔ زندگیاں دراز نوکراں، میں لکھ دفعہ دراں۔ بی بی آہدی ہے، حسن جڳاوݨ لڳا، شبیر آکھیا، نہ جڳا، اے میݙی او بھیݨ ہے، جیں بن چادر بازار ونڄݨا ہے، دربار، صدقے، صدقے، جیویں عطا ای تیاری کر آ۔ تیݙے بابے چھاں بݨائی ہئی، اکھ کھلی ہئی۔ میں آکھیا، شبیر، اڄ تیں چھاں بݨائی ہے۔ وعدہ کریندی آں، کݙاہیں تیݙے تے دھپ ہوئی، میں چھاں بݨیساں۔ عزت آلیو، بی بی آہدے، تیݙے بابے آکھیا، سوچ کے وعدہ کر، میں مرداں توں پردہ دار ہاں، گھر توں ٻاہروں ہاں، ول کیا کریسیں؟ بی بی آہدی ہے، میں آکھا، میں اکبر بھیڄیساں۔ تیݙے بابے آکھا، جے اکبر نہ ہووی؟ بی بی آہدی ہے، میں آکھیا، میں عباس بھیڄیساں۔ میکوں آکھیا، جے ماݨ مک ونڄن، ول کیا؟ صدقے۔ زندگیاں دراز نوکراں، لکھ دفعہ دراں۔ میں آکھیا، شبیر، کہیں رنگ چ ہویوم ضرور آساں۔ میں آکھیا، میں چادر کر کے آساں، آقا نے چادر نہ ہوئی۔ بی بی آہدی، وعدہ یاد آ ڳئے، سامݨے بھرا دی لاش ہے۔ عزت آلیو، علی دی دھی ٹر پئی ہے، تیراں تے پتھراں دے تلے کٹھا ہویا شبیر آیا۔ ویݨ کر کے آہدی ہے، تیرو پتھرو، نہیں سنڄاتا نانے دی امت، میݙو ݙیکھو، میں علی دی دھی ہاں۔ عزت آلیو، تیر ہٹ ڳئے نا، پتھر ہٹ ڳئے نا۔ رو رو کے آہدی ہے، شبیر، بھیݨ ملݨ آئی آئی۔ زندگیاں دراز، زندگیاں دراز، شالا اپݨے ݙکھاں چا ہائے کݙاہیں نہ کرے۔ تیر ہٹ ڳئے نا، پتھر ہٹ ڳئے نا۔ رو کے آہدی ہے نا، عالیہ رنی ہے۔ ویݨ کر کے آہدی ہے، کروٹ کیوں تبدیل کیتی آئی؟ شبیر آہدا ہے، جتھاں رشتہ دار قریبی ہوون تے اتھاں لڳدا ہے زور سوایا۔ سید رو رو کے آہدا ہے، میݙا اکبر مویا، میݙی اماں دی ڄائی آ، میکوں کہیں نہیں آ پرچا۔ صدقے۔ زندگیاں دراز نوکراں، رو رو کے آہدن، کل زویر ویلے دا میں قتل تھیاں۔ زندگیاں دراز ہوئے، جݙاں ایہ ڳالھ آئی ہے، بھیݨ کوئی جواب ݙتا یا کوئی نہ۔ رو کے آہدے، شبیر اپݨی مجبوری ݙسائی آئی۔ بھیݨ توں نہیں وی پچھا، آواز آئی ہے، کیڑھی مجبوری آئی؟ رو رو کے آہدے، اڄاں نہ ٹھیاں طوفانی لہراں تے صحرا دی ریتی اݙا کے تیݙے قاتلاں نے راج جشن منایا، میݙے خیماں کوں۔ زندگی ہوئے، زندگی ہوئے، تہاݙیاں روندیاں ہوئیاں اکھاں ݙیکھ کے زوار صاحب آخری ویݨ کرݨا چاہنداں۔ منبر گواہ ہے، بھیݨ ویݨ کیتا ہے، ویݨ کر کے آہدی ہے، بے کفن بھرا، بے ردا بھیݨ دا سلام ہوئی۔ بھیݨ ویݨ کریندی ٻیٹھی ہے زوار صاحب۔ عزت آلیو، شہزادہ قاسم دی ماں ہر بھیݨ بھرا دی لاش تے ویݨ کیتا ہے، ہر ماں پتر دی لاش تے ویݨ کیتا ہے۔ اتھاں آئی ہے جتھاں شہزادے دے ٹکڑے ہن۔ پنا ہویا ویݨ تیݙیاں جھولیاں تک پہنچینداں، جے ہائے کر سڳدا ہیں تاں۔ ہاں جے نصیب مقدر دی ہے، ہائے کر چھوڑیں۔ ایویں ٹکڑاں دے سامݨے، انشاءاللہ تہاݙے جواناں دی زندگی ہوئے۔ ٻہہ ڳئی کول تے ݙکھا جیہا ویݨ کیتس۔ رو رو کے آہدے،